سلام كم ياللهم علنا نبري بزغونا مسينا لنا لمن كم تنمد أوزلون أزرار بزلو زعباتات كنرينا زينا ما أسرتي كاب تجراي إذا تريو أزلهم ويزورو سنايت مبرهاتو بتشيك متلال يا تأثيرا زلا كمون أبو قرز ركوبو يوتيوبرات تسجع انترتينمنت ويدما بين حوناون بلوم علت بوليس وقر زوج أون كمست أسرة تحبير له كمون جود زبلة نأبو أدوناي زبال زلا جدا في كذا طوبلن ودها ويك أنا يعي اللي موعين عدين تجراي وديسيت اللاميو إلكا قلت نجارنا أستي بزعواز يوم خالتهم كنرينا سناي مكة تعال علنا ده اسمع لي علنا ده سكيم الدم شكرك بم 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 سلام فتبقى انترتم تخلصي كعب سلام نمدونا بدحان ها بدحان ما تساخم بسمع What's happening أكم جرتوا جر أهلا وسهلا كيف حالكم نهاو إننا بشينا نجا محتني إننا بسوا مدونا جميرنا جللا قدمينا مدنا مخدنا الشانل زي حدش لكم 5 سبسكرايب مقارنة في ترسو كم ما نزل فيديو زي لايك أتذكروا أشوف تغلطي لو ممكن تنود أو زلون أزرب زلوا زعباتات كنرينا كم ممكن تعمل سؤال لنا نقول فيديوهات ما تدالي يوم لو صوتهم ممكن سعينا لبقتهم مكينا خدانا نقول اللي بالدماغ دانا كن قدرنا كم قدروا غزيركم كدانكم قدروا طعب سلام نصفر لغون الشانل بدحان مصاهم تقارن إتوانو حتى بدأ فاللاي نقصد أشوف تطلتي أستي كم توقعنا لمون كم تمر بعجر رمز غونك على محتسينا خنجمر نزات ريو أزل لهم حفتنا فالنتاينز داي انت أيو إلى تباهيلا ذهبتهم ملسن اسمع فالنتاين داي ستايو فالنتاين داي فورات فالنتاين داي نايم جزر خويني يسمعني منا طالع نعمت مزكيك منامن مزكيك منامن هو حال يجي أحوات زي تفلت وحطه كتعطوا تطلقهم جدا يكون كتملس ذلكم أي نوع يفرط قواي زحوي نقفل تقونا كجن معري مع التفوراتي أخكل الشيء عاوزين ما نتاعي ولا بدن بيجيركم سمعوه يتقمكم يوشي زتوري الله هذا رسم مالتي هو سكس باك إيد هو 3 عام تمولي إلى فعله إنها حماية تخون ماشي دفعت تبعت اللي كاي بدن بيجير خات إنكر هم سرح اللي إنها همزة عينت بديتك سرح الخاطر لها فولو مقاري ترسعهم لا خدمة صنعها خلاي نو عين دلن برازر السخا تبعت زي خونا زلكاس دفرتي زلكا يا ريت اقول لحات انا كا سونت زي حدا قوم ساريحه كمصو كل اللي يدلي يا ريت اقول لي ناتي اخولي كواخا انا يحش برازر اسمع عند تسفيته ماشي زوانا نقر دحن املاخ يبرر دحن انت ميته مالتي مرعرها واه يا مراني عندنا إيه أنت هونكا قال الزهقة بيدلني على جزء جاي دلني قازس تجاجيني ما لتكوي حات تعم أول حواتين من تأخذ 5 عينة تحطه تحت أنا جريتها فريتة ما أنا تسمعي تخن لب خن كن جود أكرينا أي زعلتها أنا توميتس خالي تقول حدر تقبر دقة أي حاولنا لا تصبوا جوري مليس الله قال الزهقة بيدلني كم تزنا جرخهم يقول تدلياتكم نجر حات أي تحالفون أي تملتون أستي زحفتنا نسمع نقصي نقص هذا فشاشة أنا فتوتي أي ماشي نعلمنا قصة حلو قنجة والبامنيا نعلمنا قداميتي سخاء اللي حدك نعلمنا قداميتي لا بعد هاي محط لك لزلا سخي أنا بونت تعدينا مبالغ على خمن أقدش أنا مبالغ خون قديش أنا لا يقدم يجر خلني أخاكم مبالغ على أبوها لسني يا خالي ما تقول حتى كي خمس خذ حساوزي أقول لي أنا حدا كلام تخيل أنا حاسد دون قردي أنا رأسي حاسد أنا بقى سنة علمنا قدامي تقول جالسة بقى يمكن كل لغماتي بدأ قدامي خل أساسا تايزي يا أخواني قدامي الخلاني خلأتي الغسال ساين أماني أساسا أنت أيه أنا فوت أمري ولا وأنا فوت أمر من إيك قدامي غير خسر عخان إيك كل خانس لك أنا نسينا على حليلي ناقري بقى أنت ناقري هاي ناقركين اندعي بقى الشارع يفلتر مخل أساسا من كل كين أنا تايفلت بعد خاتفلت واي أتمسها أنا نقربه هو صنعتي أوخا حاويناتي بقى أب خمزينا لكوزلنا أحوات لحن تقول كنت حقو سيلخا أو عالم قدام يقول سيسخيخي
تخليت خمنيا مبل خلاي خمن حقدش انا مبخلاي خون لي قدشنا لا يقدم غير خني اخاكم مبل خلاي غالسني يا خليت ماتكو كابل ريو بغونا غوني بورصة غيرو تتفترني عايم حشني تبلي يا دمو عليكي كيف تمديا خداكي كيف تمديا خداكي تما قريخات تولد كابس بيتخا ولده تتموت لي خبو قحاتو ميلين بولعو قدقالاتو ويا جنجال خونتو ناي بحكي ناي بحكي همزيهم زبولو استحبأ دمص زلهم احواتنا لونا ناب قديمتك مصلوهم بحاليا بومبخلا ليتس جو بالقتل خمسي عينت دمص زلو قلع كغاطمكم تلو انتي تقبروا زغرم دمص يو نكتاتل ادمي تقبل بلسك تشم بغايدا بحلنا نفلالم سون ونبل ليك قصاص اسك من بلص بلي ولا لانا لوي وي قصيصي بلت غايلا كل قطامي زفتر ايكونم زي قال نجر سبتاي بلني تبلي نلا لهاي الفري عب كيدو بعزو من الماد فقر مصيو مزماد سحتو الوزبي حندبت فقري خصتيو بقصبت سلازي ملي لبي بلي مرحبا بلي يعدني برزو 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 حيين تححزو للزبز اللو ركب سنيت كولد تمنيت فقر زي كيلو سنيت زي سعرو فقر زي سعرو يلن تلو عبيلو تلو عبيلو تلو تلو عبيلو تطوي لي زتاقال يغريتها غور لي لا مورال يلن اللي بعد زيوم إنها تحويهم كحات بنا حدا نصمم لنا درف نكنصل زغورنا زلو Yo, that one there was a violation pass. كا عسرته هندي او كومنت كاميت هندي او كومنت انا تيسعيت شانتي نصت شانت السلس انسترومنت سلازي يولي خلاص انا بزح حتتات علنيجي ماشي جن سي واي عدتات ناسي ناتي ونحطه يا ايش نمنتاي أمالي تلا نزين تنهم زفر مسلا نزين كم سلاسي فانغاس بكتيريا حمام قاتس أنن بليز نزيا نمنتاي معزاب قدف على النندي معزاب يبزح له وانا خوفي الكام معزاب فتوندي جيم قدف يوك نابزح خير له هو والله ناتي آقات أبو مازر قرات اللي عم سام نعم زي يطلعني من تايو أوه ناي خلاتنا حتوي خلاتنا خن فلطون ندلي حتوي عادتاتنا نمنتاي خن تقبرا نمنتاي غزي محلفي دي خن دلي خن ديتا فريتا كومنت استي عادتاتنا بفليز بلا عادتاتنا نمنتاي خن نصلا حيس خن تقبرا كومنت تزحلا هبانه دادي شرب والله احمي زي بالكم اودات مالت انت خونكم تسمعوني مسلكم نوعي ما اذا اتوت تقلطت دورو خونكم تسمعوني ونت مالتي احمي زي بالكم تاخم تمسلو بقى تقلطت دورو ايكم تمسلو ونت مالتي ود تبعتها ما تشحم زلو كله ولو بقى زي بالكم تشحم ግን بقى تقلطت دورو خونكم تسمعوني تمامات بخزي تمليسلا سخا چحم سلا زي بالخا ديخا كتونيكم اي نو ግን تمو حفتناتي توم چحم زي ولم جبوم زچحم چحم الچحم مسب اندحل نورك خوينو شي نرينا جبو كچحم لو ودي اخكل نقول سيتي سعما ماشي سعما ولا مسعمونك كل عفك صوتته وا كل عفك صوتته من انت وزع من حاسه هيك منتصا وزع من حاسه هيك منتصا تاكل كله تاكلها تاكل من الحاسه تاكلها وزع زي تقولوا تغنك قدفو حاكم مسعمة كل عفك صوتته وزع شكرا انت ما تخوينه أترى ما تكونوا با كل عفك صوتته وبتعفى بكا ترى نقبر ما تنفس تسن ما تنفس سينا قتلوا قسم دبن
زي تقولوا انت تكبر زي تقولوا من قد دي هو برازر خذ حق خانديخا جن بقى بتعم سلازي نفكرن كوينا احوات خنسع من تلناسي بقى هندفدفن واوا اوي عايز تيك توك زلخو سبات قنعك تتالو ديكم كنت نبر موالكم ايش حانت سعاده زغبر ودا قدم يقبر كوينو مغاغيته مالتي ناتي انت يزبحل انت ليش انا بلو عندنا ترميك دات بلو نبرت تمريك اي ثينك تمريك تقصر انا قبره هرود دق شوي ناتو هرود سي كاباني اشتكرتفا خابل مني اشتكرتفا كابنا عن اشتكرتفا خجنجبلني اشتكرتفاس حنا خبلات وحط على شغلت عند كراس حنا خبلات وحط زين وشتي زدد نجر يلن استبيع حط حنا قال مليلا ماشي انا خاص طعم بس نتحايق وتجلس ولا حتى اكشن يرا خلاصي هو تبل بقى تالن داب غزازل ازي فتنا زين تايمو وشت او تخيلس مش تراس تاي تصري لنا نايدتك سجلت مني رتفلت على ديك شوي انا يا بلاص اوي حمامي من راسك عم تعرنس زوجي عمركم ما غفر انا هو على تراكم قحكم لي هو بايزو زياده خلاتنا تمرت انديا بفلاي ناخذ زات ነገር او تيك توك ريهم تزي تقبروا بقى يمرص احوات مغناتو حقنته خندينا እዩ ዝፍለጥ ነገር የለ ስለዚህ ካብ ለሆነ ተሓሚምኩም ያው ላው ሕክምና መኻዲ ዝምረጽ እንበር ኣብ ቲክቶክ ሪኢኹም ኦኬ እዚ ጽቡቕ እዩ ኢልኹም ላው ኸውድኹም ተእትዩ ተግኒዋ እሺ ፍታትልቲ እስቲ ናብቲ ህልውን ኣዘራርብቲ ዘለው ዛዕባታት ኮስደኩም ስዱም ሓደ ናይ ኣዶናይ ጉዳዩ ከም ዝፍለጥ ኣዶናይ ብዝኸት ሰዓት እዚ ኣብ ኣሜሪካ እዩ ዝርከብ ሚኪ ብዕራይ እውን ኩልኩም ትፈልጥዎ ኢኹም ሓደ ሰብ ውፅእ ተይሉ ምድቋስ ስሩሕ ስለ ዝኾነ ሓደ ሰብ ብናዩ ኣካይዳ ተዘይኸይዱ በቃ ምጽላም ስለ ዝኾነ ከዚ ከዓ ንናይ ኣቦ ኣዶናይ ዝበሃል ዘሎ ንስማዕ ብጣዕሚ ኣነ ሓፊረ ብዝ ጉዳይ እዚ ግን ንስማዕ እስቲ ኣዶናይ ኣቦኡ ኣብ መቐለ እዩ ዘሎ እሺ ናይ ባዕሉ ምግቢ ቤት እንሄዎ እሺ ሓንቲ ነገር ከይትብልዎ ነብኡ ናይ ኣቦኡ ንግዲ ናይ ኣቦኡ ምግቢ ቤት ሕማቅ ነገር ማንም ከይሰርሕ እዚያ ግን መልእኽተይ ነብኡ ኣብፅሕሉ እሺ ኣብ መቐለ ዘለኹም ንወድኻ ቆርጢትካ ስለ ዘይዕበኻዮ ስዲ ስለ ዘዕበኻዮ እንተሰሚዑካ ኣርሞ ተዘይ ኮይኑ ግን ኣብ ሚድያ ወፂኻ ስሒዱ እዩ ንዓደይ ንትግራይ ወደይ ኢልካ ግልጽ ግበራ ኣብ መቐለ ምግቢ ቤት እንሄዎ እዩ ናይ ምግቢ ቤት ዝሸይጥ በዓል ቢዝነስ እዩ ኣቦ ኣዶናይ ኣብ መቐለ ስለዚ ኣቦ ኣዶናይ ትግራዋይ ኮይንካ ኣብ ትግራይ ብልብኻ ንትግራይ እንድሕር ኮይኑ ቃልስኻ ዕላማኻ هو ኣብ ማሕበረ ሚድያ ወፂኻ ወይ ግደፍ ኢልካ ተጠወብሎን ወድኻ ወይ ከኣነየይ ጠሊምዋ እዩ ንዓደይ ንትግራይ ወደይሲ ጠላም እዩ ኢልካ ግልጽ ንገረና ተዘይ ኮይኑ ግን ንስኻ ንባዕልኻ እውን ናይ ብልጽግና ልኡኽ ኮይንካ ኣብ መቐለ ውሽጥና ከይትህሉ ኣነ ጠርጢረ ኣለኹ ኣቦ ኣዶናይ ስለዚ ኣንቱም ኣቦ ኣዶናይ ትፈልጡ ወፍቲ ባይታ ምኸርዎ ትምግቢ ቤት ናይ ወዲ ናይ ኣቦ ኣዶናይ ዝሸጠሉ ዘሎ ቢዝነስ ኣብ መቐለ ሕማቅ ነገር ከይትገብሩ ንሕና እዚኦ እንደድ ሙዚየም ኮይና ብሕጊ እና ብሕጊ ስርዓት ኢና ንኣምን ከም ተጋሩ شفت تفضلتي كم تعذبوا زلهم يو ليت ما هرخا كتكون تدلخا همزي عينة تحساس بقى تحسب هذا سي حدا قوم هذا أدوناي بوليتيكينيا يخوني أبوليتيكاون كنا جرون رينا يجون ينفلتن بوليتيكينيا تتخون أبو أي ملكوتن أو زود دايزي كم بدو ما أشموري زنا جر زلوا كم تعذبوا زلهم يو بقى تبو أسرح سوري حكبال من تاي أنا أبو أدوناي تدكوان منهم كي تجوروه خذ بأشموري زنا جر زلوا زخونا نجر جوروا يزول زلوا ما تجرايسي من يزمر حزلوا بايزوي حد زي جرايز أتيكا بالقتلون أدوناي كم تسخط حاسو زلخا تتخون نيرو خالي مجبر نيرو إذا قليل إذا خزي لهزب الحجوز زلوا التسقم زحجوزهم زلوا الزوم لبدخام زلوهم سوات هتساون تقول عقبة حلهم يزمو كور زلوا السخان تجراي لعل أدوناي يجبر خلاي أنت ناس أدوناي لعبها هتساون قال على التويا جراويتي كاب محبحب حسانات وسيدو زعبا قال علتو قالو مالتي استخال مني خاوسيد خاستي استنافتي امريكا نابتزل لخايو عادي استحيس خياخد حادو قال وي تمزابل حاونا استحيس خاخد نغورو بمنتاي خا ماكو تعيا اب غودنا اي خاتنبر بتي ناي قدم وانجلخا لومي سراح كتقصري تخلن افقدو غودنا ناخدخا حلولو تول زلخا بالقصل ميكي بايزو وي قال عميصو سراح نكيسرح تغيرو اذا فيديو زي استنكتتل እዚህ የምትመለከቱት ግለሰብ በቅርቡ ነው ከእስር ቤት የወጣው። ያው ስራ የለውም፣ ሆምለስ ነው። ግን ስድብ ይችላል በሚል ነው ተጠርቶ የመጣው። ስድብ ይችላል በሚል
እዚህ ሚዲያ ላይ ተጋብዞ ያው ከሆምለስ የሚጠበቅ ስድብ ሰድቦናል። በነገራችን ላይ ይህ ግለሰብ በአስገድዶ መድፈር ተወንጅሎ እስር ቤት ቆይቶ የወጣ ሰው ነው። ኦሬገን አካባቢ ያላችሁ ሰዎች በተለይ እዛ አካባቢ ያላችሁ ተጋሩ ስለ ሰውየው ሁኔታ በዝርዝር ታውቃላችሁ። ሚካኤል ካሳሁን ይባላል። እዚህ በዝርዝር እንደምትመለከቱት ያኔ በአሜሪካ ሚዲያዎች የወጣ ዜና ነው። ሚካኤል ካሳሁን ይባላል። በአስገድዶ መድፈር ወንጀል ሌን ካውንቲ ጄል እስር ላይ ነው የነበረው። ሌን ካውንቲ ጄል ያው ብዙዎቻችሁ ታውቁታላችሁ። እንግዲህ ከዚህ እስር ቤት ቅጣቱን ጨርሶ ወጥቶ ስራ ማግኘት አልቻለም። ያው ስራ ስለሌለው አንድ የሚሰደብ ሰው አለ። እዚህ ሚዲያ ላይ ቀርበህ ተሳደብ ብለው ተከራይቶት በዛ መንገድ ተከራይተውት ነው መጥቶ እዚህ ሚዲያ ላይ ቀርበው የተሳደበው። ሽፍትልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም እዩ ሚኪ ማለት እዚ እዩ ጓል ደፊሩ ተኣሲሩ ቆፃዕቱ ረኺቡ እዩ ወፂኡ ከዚ ከዓ ከም ትዕዘብዎ ዘለኹም ኣብ ትግራይ ክእሰር ዘለዎ ከይእሰር ዝውስን ዘሎ ሰብ እዩ ጻድቕ ዝፃወት ኣብዚ ሚድያ ወፂኡ እዚ ሚኪ ዝበሃል ብዕራ እዩ ከዚ እውን ንሚኪ ትፈልጥዎ ሰባት ታሊኹም በይዛኻ ዓገብ ስርዓት ሓዝ በሉልና ማናቱ ስኻ ነባዕልኻ ስድ ናሃለኻ ለስርዓት ዘለዎ ሰብ ስኻ ስዲኻ ክትብል ኣይትኽእል ብልቀፅል እውን ከምቲ ዝበልኩኹም እውን ከምቲ ስኻ ኣዶናይ ዝሰርሖ ዘሎ ስራሕ ንትግራይ ይጠቅም እዩ ዝሰርሖ ዘሎ ስራሕ ስኻ እውን ዝተኣርየና ኣብ ሚድያ ወፂኻ ሃለሎ ስለ ዝበልካ ስኻ ንትግራይ ተሓልየላ ኢኻ ማለት ይኾነን ብልቀፅል እውን ከምቲ ኣዶናይ ሓንቲ ጓሉ ዘዕብያ ዘሎ እስቲ ስኻ እውን ናብቲ ኣሜሪካ ዓዲ ሓንቲ ትግራዊት ሒዝካ ኸድ ካብዋ ሽዒቱ ምስ ኣዶናይ ክትመላለስ ክንዕዘበካ ኢና እሺ ብትኽልቲ እስቲ ናብቲ ዝቕፅል መደብ ድማ ክወስደኩም እሱ ድማ ብሎሚ ዕለት ብዙሓት ኣሕዋትና ከም ዝተኣሰሩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ይዝርጋሕ ኣሎ ካብኣቶም ሓደ ዝኾነት ንጣፊት ማሕበራዊ ሚድያ ወይዘሮ ሰናይት መብራህቱ ኩልኩም ትፈልጥዋ ኢኹም ዘይትፈልጥዋ ሰባት ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ነጣፊት እያ ደጋፊት ሕወሓት እያ ብልቅፅል እውን ብምትላል ብናይ ሓሶት ቼክ ምጭብርባር ተጠርጢራ እያ ቅድሚ ትማሊ ኣብ ትሕቲ ቁፅፅር ሕጊ ዝወዓለት ከም ሓበሬታ ጋዜጠኛ ሙልጌታ ኣፅባሃ ምስ 4 ርእሳ ኣብ ከተማ መቀለ ክፍለ ከተማ ሓድነት ዝተኣሰረት ሰናይት ሎሚ ኣብ ቤት ፍርዲ ቀሪባ ነይራ ሰናይት መብራህቱ ሎሚ ቤት ፍርዲ ቀሪባ ንተወሳኺ 9 መዓልቲ ኣብ ማእሰርቲ ኮይና ንክትከታተል ተወሲንዋ ኣሎ ዝተኸሰሰትሉ ድማ ናይ ፕሬዝደንት ታደሰ ወረደ ፌርማ ዘለዎ ሓሰተኛ ሰነድ ብምፍጣር 10,000 ካሪ ክነህወኩም ኣለና ዝብል እንትኾን ነዚ ስዒቡ ድማ 16 ሚልዮን ብር ከም ዝተቐበለት እዩ ዝወፀ ሓበሬታ ተሓቢሩ ዘሎ ሽብትኽልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም ሽከዓ ከዝዛስብ እዚኣ ኣብ እስር ቤት እያ ዘላ ከምኡውን ኣብ ትግራይ ብዙሕ ወንጀላት ይስራሕ እዩ ብዙሕ ብፍላይ ምስ መሬት ኣተሓሒዝካ ከምኡውን ቶም ከምዝና መሬት ግዛዕ ዝሰርሑ ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ወፂኦም ሃለውሎ ዝብሉ ሰባት እዮም ስለዚ እዛ ሓፍትና እዚኣ እውን ካብኣቶም ሓደ ኮይና ናይ ሓሶት ፌርማ ብምፍጣር ሰነድ ብምስራሕ እያ ተጠርጢራ ዘላ ድሕሪ 9 መዓልቲ እውን ናብ ፍርዲ ቤት ከም ዝተቐርብ እዩ ዝወፁ ሓበሬታታት ዝሕብሩ ዘለው እሺ ብትኽልቲ ብልቅፅል ዝተኣሰረ ሓውና ድማ ዜና ማእሰርቲ ተባሂሉ ሼር ክግበር ዝወዓለ እውን እዚ ትሪእዎ ዘለኹም ጋዜጠኛ ዮሃንስ ከም ዝተኣሰረ ብሎም ዕለት ተፈሊጡሎ ሰራሕተኛ ኤጀንሲ መራኸቢ ሓፋሽ ትግራይ ዝኾነ ጋዜጠኛ ዮሃንስ ብርሃነ ሎሚ ዕለት 09/07/2018 ዓ.ም ካብ ኣብ ዝነበሮ ብኣባላት ፖሊስ ትግራይ ተወሲዱ ኣብ ኮሚሽን ፖሊስ ትግራይ ከም ዝተኣሰረ ተፈሊጡሎ ነዚ ክከታተል ዝጸንሐ ኤጀንሲ መራኸቢ ሓፋሽ ትግራይ ኩነታት መእሰሪኡ ንምጥላል ናብ ዝምልከቶም ኣካላት ኮሚሽን ፖሊስ ትግራይ ብምሕታቱ ኩነታት ንምፍላጥ ጻዕሪ ዝገበረ እንትኸውን ጋዜጠኛ ዮሃንስ ብርሃነ ብገበን ተጠርጢሩ ኣብ ትሕቲ ሕጊ ከም ዝወዓለ ኮሚሽን ፖሊስ ትግራይ ኤምኤምሓት ኣፍሊጡሎ እሺ ብትኽልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም እዚ ሓውና ዝውን ብሎም ዕለት ከም ዝተኣሰረ ኢና ሰሚዕና ዘለና ብልቅፅል ዝተኣሰሩ እውን ኣብ ከተማ ውቕሮ ፖሊስ ውቕሮ ዘውፅኦ ሓደ ሓበሬታ እውን ኣሎ እዞም ዩቱበራት እዚኦም ኩልኩም ትፈልጥዎም ኢኹም ጸጋ ኢንተርቴይንመንት ዝብል ዩቱብ ቻናል ኣለዎም ናይ ካፕል ቪድዮታት ይሰርሑ እዮም ከምኡውን ውፅውፅ ዝበሉ ቪድዮታት እውን ሼር ይገብሩ እዮም ከም ትዕዘብዎ ዘለኹም ቢኒ ኩልኩም ትፈልጥዎም ኢኹም ብልቅፅል ፖሊስ ከተማ ውቕሮ እውን ዘውፅኦ ሓደ ሓበሬታ ኣሎ እዞም ኣሕዋትና እዚኦም መንእሰይ ቢንያምን መንእሰይ ሜሮን ዝተባሃሉ ካብ ባህልናን ትውፊትናን ትግራይን ኮነ ከተማና ከተማ ውቕሮ ዘይውክል ዝኾነ ሃይማኖታዊ ዘይፈቀዶ ዝውገዝን መነወርቲ ተግባራት ንምስምዑ ንምርኣዩን ዘሰክፍ ክብርን መንነትን ህዝቢ ዘቐንጠጦ ክብሪ ደቂ ኣንስትዮ ዘንዕቕ ንህፃውንቲ ብዕልግና ዘምህር ተደጋጋሚ ዝተቀናጀ ባእስን ሃንግን ካልኦትን ዘየድሊ ናይ ወሲብ ቪድዮታት ብተደጋጋሚ እናተቀረጹ ዝውዝዑ ዝነበሩ ውልቀ መንእሰይ ብሓይልታት ጸጥታ ከተማናን ብምትሕባር ጉዱሳት መናእሰይን ዝነብሩ
ዝነበርሉ ቦታ እናተጸናዐ ድሕሪ ምጽናሕ ሎሚ ዕለት መጋቢት 09/2018 ዓመተ ምህረት ኣብ ቁጽጽር ክውዕሉ ተገይሩሎ ከምዚኦም ዝበሉ ንውልቀ ጥቕሞምን ክብሉ ባህሊ ትግራይን ከተማናን ዘይገልጽ ብሃይማኖት ዝተወገዙ ተግባራት ተቆጢብኩም ኣብ ጽቡቕ መምሃርን ክብርን መንነትም ሓደ ህዝቢ ብዘይነክእ ክትሰርሑ ካብዚ ተግባር ንክትቁጠቡ ይግባእ ክብል ፖሊስ ከተማ ውቕሮ ገሊጹሎ ኣሽብተልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም ቢኒ ሓውና እውን ከም ዝተኣሰረ ፖሊስ ከተማ ውቕሮ ገሊጹሎ እዞም ኣሕዋትና እዚኦም እውን መዋጽኦ ይፍጠረሎም ክብል ይደሊ ኣሽብተልቲ ናሎም ማዓንቲ መደብና እዚ መስል ነይሩ ኣብ ዝቕጽል ቪድዮ ሽካን ጋር ሞቸኹም በብለኹም ሰላም ኩንለይ ስያ